جسم ءِ توک ءِ بیماری، تو رو دگہ ڈاکٹر ءِ محتاج ئے۔ ڈاکٹر صاحب، منی اے جسم ءِ اے جاگہ داں کہ اے جاگہ جسم ءِ تئی میلا ایں، ادا تو ورگے وارتا، چیزے لچتا، تو ساپ نہ کتا، اے دست تئی ریش سنگا گندی، تئی گپاں گندی، تو مغروریں مردمے۔ بلے ہمے گوشی مغرور، بلے دیکھ کہ تئی گوما نشتا محبت کنگا ایں۔ خراب سمجھی تئی۔ پرچا حضرت عمر ابن خطاب ءِ جو استے قول ایں کہ یک علاقے توکا اگر ترا دشمن نہ بوت، منافق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درو جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ چونکہ رمضان ءِ ماہ چلگا ایں، تو مئے مسلمانانی سرا ذمہ داری ایں کہ اللہ سبحانہ تعالی یک نیکیں ماہ، رمضان ءِ ماہ کہ اتکا جو استیں، ہرچی کہ عبادتے بیتیں، ہرچی کہ درگزر کنگی بیتیں، ہرچی کہ جو استیں اللہ ءِ جو استیں نیما شپا نندگی بیتیں، عبادتے بیتیں، آئی گیشتر جو استیں مئے رجحان ہمانگو بیتیں۔ بلے مرچی موضوع میں اختیار کتا جو استیں لتیں صرف الفاظ ما بیان کنگ لوٹیں۔ اور آوانی سرا ما غور فکر کناں کہ ما اللہ ءِ رسول ءَ مارا اے پنچیں چیز پرماتگاں کہ پنچیں چیزانی ختم بوگا ساری پنچیں چیزانی اہمیت ءَ بزاں، ما ایشاں کوا خرچ کنگا ایں۔ اللہ ءِ رسول پرمائنی کہ جوانی ءَ چہ ساری، بڑھاپہ ءَ چہ ساری وتی جوانی ءِ قدرا بکن۔ مرچی تو جوان ئے، اللہ سبحانہ تعالی جسم ءِ توکا طاقت مان کتا، تو نشت کنے شپ ءِ 2 ءَ، تو شپ ءِ 3 بجا تک نشت کنے، عبادت کت کنے، تو ہرچی کہ دینی کاراں تو ترا مشغول کت کنے۔ اور بلے اے چیزا بچارے کہ ما وتی جوانی ءَ بڑھاپہ ءِ آیگا کجا ضائع کنگا ایں۔ مرچی اگر ما 24 گھنٹہ نشتگاں غیبت اور فتنہ اور فساد ءِ توکا ایں، مرچی اگر جوانی ءِ کول کیا ما ہما جوانیں کول، جوانی مئے سرا انچو سرا چڑھتا کہ ہرچی غیر اسلامی عمل ہم ہمانی گوں گوننگو۔ جوانی مئے سرا ہمینچو چڑھتا کہ ما اللہ سبحانہ تعالی جو استیں، اللہ ءِ جو استیں ربانیت ءِ جو استیں، اللہ ءِ منگا انکار کنگا ایں، اللہ ءِ رسول ءِ انکار کنگا ایں، دین ءِ انکار کنگا ایں۔ تو مرچی تو جوان ئے، باندا کیت یک بڑھاپہ ئے کیت تئی سرا، گڑا آ ٹیم با توبہ کنگا بارے ترا وقت رسی نہ رسیت۔ تو مسلمانانی سرا، مئے سرا اللہ سبحانہ تعالی کہ ہر مردم جوان ئے، آئی توکا اللہ تعالی جسم ءَ طاقت مان کتا، آئی جند برابر ایں، آ وتی جوانی ءَ اللہ سبحانہ تعالی نیمگا خرچ بکن۔ دیما اللہ رسول پرمانی وتی صحت ءِ قدرا بکن بیماری ءَ چہ ساری۔ انسان ہمینچوکیں کمزوریں، ہمینچو کمزوریں، یک دستا کسانیں ریشے اگر دریتیں، سجیں شپا گریوگا گوازینی، سجیں شپا بے وابیا گوازینیتیں، سجیں شپا پریشانیا گوازی۔ کسانیں اگر بیماری ترا بگیتیں، تئی پادا ریشے دریتیں، دستا ریشے دریتیں، ترا تکلیف کن، ترا پریشان کن۔ اللہ رسول پرمانی وتی صحت ءِ قدرا بکن۔ تو صحت مند ئے، مرچی اللہ ترا طاقت داتا، جسم ءِ توکا طاقت ہستیں، صحت مند ئے، تو آئی قدرا بکن بیماری ءَ ساری۔ ما یک ویڈیو توکا ساری ءَ بیان کتگ، پدا بھی چہ بیان کن، اے بیماری دو قسم ءَ کن۔ یک بیماری ڈنی بیماری ئے۔ ڈنی بیماری ہرچ مردمی گندیت انت۔ تئی دستا ریشے درتکا تو وت گندئے، تئی چما ریشے درتکا تو وت گندئے، تئی جو استیں جسم ءِ کجام بھی حصہ بیماری، آئی ءَ را تو وت گندئے، آئی ءَ وت آئی سرا کیئر کت کنے، آئی خیالا وت کت کنے۔ چون خیال کت کنے؟ دستا ریشے درتکا بلی بلائیں ریشے، بلے تئی چم ءِ دیما تو آئی خیال کت کنے، آئی پٹی کت کنے، آئی شر کت کنے۔ تو بلے یک بیماری کہتے ہیں جسم ءِ توکا کہ انٹرنلی بیماری ایں۔ آ بیماری مردم را پریشان کن، اے مردم ون نگندی۔ دنیا ءِ توکا ہرچ ٹیم یک سنگتے تئی چما چہ دور بوت، ترا گیشتر محبت بیت، پرچا تو آئی گندگا نہ برے خیال چون۔ یک چکے پتا چہ دور بو، آئی را گیشتر محبت بی، منی چک باریں کجا ایں، چون ایں۔ بلے ہمے چک کرا بیت ایں، بلے تکلیف ءِ توکا ایں، بیمار ایں، بستر سرا ایں، بلے آئی چمانی دیما آرا ہچو پکر نیست ایں، زامنی چک یک نہ یک چو شر بیت ایں۔ بلے دور بیت ایں، چماں چہ دور بیت ایں، مردم را گیشتر تکلیف کنت ایں۔ تو ہمے واسطہ ہرچی کہ جسم ءِ توکا ایں، آواں تو نگندے، آواں چہ تو مجبور ئے دیگ کہ بے وس ئے۔ ہمے وڑ تئی رشتہ دارے دور ایں، تو دگرے را فون کنے، باریں پلانی چون ایں، بیمار ایں، چون ایں، صحت چون ایں۔ بلے یک رشتہ دار تئی کرا ایں تو ور روئے چارے۔ ہمے وڑا تئی جسم ءِ توک ءِ بیماری ئے، تو رو دگہ ڈاکٹر ءِ محتاج ئے۔ ڈاکٹر صاحب، منی اے جسم ءِ اے جاگہ درد ایں، اچھا چی بیماری ایں، چی تکلیف ایں، چی پریشانی ایں۔ تو ایشی ءَ ما کارے وتی رشتہ ءَ بھی ہمے وڑا مضبوط کنیں۔ یک رشتہ ءَ کہتے ہیں ڈن ءَ گے، ڈن ءِ مردمے تو زانے منی دشمن کئے ایں، منی گوں منافق کئے ایں، منی گوں کئے مڑگا ایں، کئے منا تکلیف دیگا ایں۔ تو آئی ءَ چکا پریشان نہ بے، پرچا ڈن ءَ گے۔ ڈن ءَ گے واسطہ تو وت مسئلہ حل کنے، دو برات نندی بھئی ڈن ءِ مردم مسئلہ چون حل کنا۔ بلے ہمے وڑا کہ جسم ءِ توکا بیماری، ہمے وڑا فیملی ءِ توکا وقتے کہ مڑگ شروع بیت ایں، فیملی ءِ توکا فتنہ شروع بی، فیملی ءِ توکا جنگ شروع بیت ایں، گڑا اے مجبور بی کئی، ہمے وڑ کہ جسم ءِ توکا بیماری تو مجبور ئے یک ڈاکٹر ءِ کرا روئے۔ لوگ ءِ توک ءِ مسئلہ تو مجبور ئے ڈن ءِ مردم ءَ رو تو بیا لوگ ءِ مسئلہ حل بکن۔ تو ہمے واسطہ اللہ رسول فرمائنی کہ جو استیں بیماری ءَ ساری وتی صحت ءِ قدرا بکن۔ دیما اللہ رسول فرمائنی تو مالدار ئے، تئی کرا زر است، دولت است، تو مرچی یک غریبی ءَ را تاوان کت کنے۔ یکے اللہ رسول فرمانی کہ آ دست بہتریں کہ برزائیں دئوکیں، جہل ءِ زوروکیں دستا چے۔ تو آئی ءَ را دوستیں تاوان کت کنے، مرچی دات کنے، آئی ءِ لوگے بس کنے، آئی ءِ بیماری ءَ تاوان کت کنے، آئی ءِ جو استیں ہرچ وڑیں مالی تاوان کنے، اللہ تعالیٰ ترا مالدار کتا۔ بلے آ ٹیما کہ فقیر بوگا ساری اللہ ءِ کرا دیر نہ کن، اللہ سبحانہ تعالیٰ یک حکمے ءَ گوں تئی مال ختم باں، تئی دراہ ختم باں، تئی صحت ختم بی، تئی خوبصورتی ختم بی، تو پیری ءِ توکا روئے۔ تو بہتر ہمیش ایں کہ ترا اللہ سبحانہ تعالی مالدار کتا، وتی مال ءِ قدرا بزان تاکہ فقیر بوگا چہ ساری اے وڑ استعمال مکن، نہ شراب، نہ چرس، نہ جو استیں فضول خرچی ءِ توکا برو۔ آ جو استیں اللہ رسول ءِ یک حدیثے کہ فضول خرچے مردم آ جو استیں شیطان ءِ جو استیں وتی برات بن، شیطان ءَ گوں نزیک بن۔ تو ہمے واسطہ مال ءَ صحیح استعمال کن۔ دیما اللہ رسول فرمانی، مرچی تو تئی کرا وقت است، تو مشغول نہ ئے، تو فرصت است تئی کرا۔ مرچی تئی کرا ٹائم استیں، وقت استیں، تو دو برات ءِ کرا نشت کنے، دو شریں کار کت کنے، یک دینی پیغام رسینت کنے، یک مردمے را نصیحت کت کنے۔ تو بہتر ہمیش انت کہ آ ٹائم مصروف بوگا چہ ساری اشی قدرا بزان کہ مرچی ٹائم فری ایں۔ مرچی ما وتی براتاں گنداں پورا 24 گھنٹہ ءِ توکا صرف 4، 5 گھنٹہ بزی آں، باقی بالکل 19، 18 گھنٹہ فری آں۔ بل تو آناں جست کا چے کنگا، گوشی بس وپتگوں۔ جست کا چے مصروفیات، مصروفیات ہچ نیستیں۔ وجہ اش انت کہ قیامت ترا جست بیت تو وقت پہ کجا استعمال کتا۔ پنچمی آخری جو اللہ رسول فرمانی کہ زندگی، موتا چہ ساری زندگی قدرا بزان۔ آ ٹائم کہ تو مرے قبر توکا روے، پدا تئی پریشانی، پدا تئی تکلیفی، پدا تئی کولے کہ پشومان بوگ ہچ کارا نہ ایتیں۔ تو بہتر ہمیش انت کہ زندگے اللہ سبحانہ تعالی پاکیں پروردگار عبادتا گوں بگوازینے، مخلوق خدمتا بگوازینے، یکی دومی را تاوان پکن، یکی دومی مدد پکن، یکی دومی خیالا پکن، یکی دومی دردا پسم، یکی دومی جو استیں تکلیفیا پکن، تئی توکا احساس ببیت کہ احساس ہما کہ زندگی مردم توکا با، ترا احساس ببی کہ زندگی چون گوازینا۔ ایشی چہ دیما مرے اشفاق احمد یک کسانی جو استیں چی است سینگے۔ اشفاق احمد فرمانی کہ مسسک انسان مستر محسنے۔ اے کہ مسسک بال کن، اے مستر محسنے، بلے ما ایشی جنم۔ یک مردمے جست کن اشفاق احمد ءَ کہ مسسک چونیں مستریں محسنے؟ شی مسسک اے واسطہ مستریں محسنے کہ مسسک بال کن، تئی جسم ءِ ہما جاگہ نندیتیں کہ ہما جاگہ میلا بیتیں یا ہما جاگہ ریشے درتکا۔ مسسک ترا حال دن کہ اے جاگہ جسم ءِ تئی میلا ایں۔ ادا تو ورگے وارتا، چیزے لچتا تو صاف نہ کتا۔ اے دست تئی ریش ایں، تو اشرا پٹی کنگ لوٹے، پٹی نہ کتا۔ اے جسم ءِ اے حصہ ترا بیماری داں، ترا پریشانی داں۔ مسسک تئی محسنے کہ ہما جاگہ نندی ترا حال دن کہ اے جاگہ صاف پکن۔ نہیں تو ورنہ من بار بار کاں ادا نندی کہ منی ڈیوٹی ایں۔ اے جاگہ میلا ایں، اے میلا یہ صاف کن، من بار بار کاں ادا نندی، نہیں تو ورنہ من بار بار کاں۔ لتیں لوگا را ماشاءاللہ مسسک جن نیستیں۔ اے واسطہ نیستیں کہ لوگ صفائی وجہ۔ لتیں مردم کرا مسسک جن نہ نندی تے پرچا آئی صفائی وجہ چے۔ تو ہمے واسطہ مسسک بلائیں محسنے۔ دیما جو استیں یک مصری شاعر جو استیں فرمائنی، آئی لتیں جو استیں سینگ عربیاں جو استیں انگلش ءَ کہ برو اردو ءَ جو استیں ٹرانسلیٹ کتگاں۔ آ بھی ہمے جو استیں اللہ رسول کہ پنچیں چیزاں تو کرو، ہمودا چکائیں پر ٹچ با، انشاءاللہ شو سمجھتے دیما۔ گوشی، جو لوگ ہمیں نہیں جانتے ان کی نظر میں عام ہیں۔ تو جتنا بلائیں مردمے، تو وزیرے، تو چے، بلے یک مردمے ترا نزان تو آئی کرا یک عام مردمے، آئی کرا ترا ویلیو نے۔ تو باز مردم را تبلیغ کنگا ساری، سوج دیگا ساری، وتی حیثیت بیان کن کہ من کجا مردم تئی گوں گپاں۔ تو ترا بلائیں واجہ کنے، یکے گوں مخاطب ہے، بلے آ کہ ترا نزان، تئی گپ چی فائدہ؟ سجن سرے آئی کرا وتی وضاحتا پکن، وتی اسٹینڈرا بنائیں، تئی الفاظ، تئی نندگ، تئی پادگ، مردم سارے اشتا گوڑا رے ابری وتی قابو کن، نور ریسا برے۔ مردماں را ابری سوج بدے، وتی حیثیتا، وتی گپاں چے، وتی اخلاقا چے، ایر سوج بدے کہ من یک عام مردمے نہ ہوں۔ عام مردم کہ جو استیں ترا ویلیو نہ دے، ترا نزانے تو آئی واسطہ عام مردمے۔ دیما گوشی، جو ہم سے حسد رکھتے ہیں ان کی نظر میں ہم مغرور ہیں۔ ہر مردمے کہ حسد کن، مارا گندی آئی سرا، مئے سرا ضد کن، حسد کن، آئی دلا ما مغرور ہم۔ آئی دلا اے واسطہ مغرور ہم کہ آئی مئے ظاہر دیستا۔ توکا نشتا کہ مئے چونیں مردماں، مئے نظریہ چونیں نے، مئے خیال چونیں نے، مئے سوچ چونیں نے۔ جب تک یک مردمے توکا نہ رو، تئی کرا نہ نندی، ترا نہ سمجھی، تئی گردگاں گندی، تئی جو استیں کولی کہ اسٹائل ءَ گندی، تئی گدے ڈریسنگ ءَ گندی، تئی گپاں گندی، تو مغروریں مردمے۔ بلے ہمے گوشی مغرور بہ دیکھ کہ تئی گوں نشتا محبت کنگا ایں۔ آئی دلا تو مغرور نہ۔ وجہ اشی کہ اشی ترا نہ سمجھتا تنی کہ مغرور ہے۔ دیکھیے، جو ہمیں سمجھتے ہیں ان کی نظر ہم اچھے ہیں۔ یہ ہما گپ بیان ہے۔ آ کہ مارا نزان، آئی نظر مغرور ہم، بلے آ مردم کہ مارا زان، ما آئی نظر شریں مردم ہم۔ دیما فرمائنی، جو ہم سے دشمنی رکھتے ہیں اس کی نظر میں ہم برے ہیں۔ ہاں مردم کہ مئے گوں دشمنی کن، آئی ظاہر نظر اور سوچ میں کہ برائیں مردمے، گندائیں مردمے، خرابیں مردمے، معاشرہ واسطہ نقصان ہے، قوم واسطہ نقصان ہے، ہمیں واسطہ جو استے مئے گوں دشمنی کن۔ جو ہم سے محبت رکھتے ہیں ان کی نظر میں ہم خاص ہیں۔ ہاں مردم کہ مئے گوں محبت کن، آئی نظر ما خاصیں مردمے ہم۔ مئیگا چہ شتریں مردم نیستے، مئے نندگ پادائیگا آئی ادائنی سرا پیدا بیتیں، پرچہ آئی واسطہ ما خاصیں مردم ہم۔ اسی دیما لکھتا، ہر شخص اپنا الگ نظریہ اور الگ دیکھنے کا نظریہ رکھتا ہے۔ ہر مردم الگ یک نظریہ ہے۔ یک مردم واسطہ تو خاص ہے، یکی ترا محبت کن، یکی ترا نفرت کن، یکی ترا حسد کن۔ تو ہمیں واسطہ وتی وقت، وتی صحت، وتی زر، وتی فرصت، اشاں اے وڑیں جاگہ ضائع مکن کہ دنیا من منی من چونی نیوں۔ ادا لکھتا، لہذا دوسروں کی نظر میں اچھا بننے کے پیچھے اپنے آپ کو مت تھکائیں۔ دگری نظرا من کہ پلانی من بوشی شریں مردمے ہوں، تو وتی جندا را پریشان مکن، آئی دمبا مکپ۔ تو صرف اللہ و اللہ رسول حدود توکا ببو، حدود دائرہ تو کاراں پکا۔ آ اگر ترا خراب گوشی، اے گپا پریشان مبو۔ لوگوں کو راضی کرنا ایسا مقصد ہے جو کبھی پورا نہیں ہو سکتا۔ یک مردمے راضی کنگ کہ پلانی من منی شر مردمے ہوں، پلانی اگر منی، پلانی خلاف دیکھ کے ترا خراب منڈی تھے۔ پدا تو آئی راضی کنگ دو، آئی بعد دگرے کہ ترا خراب سمجھی تھے۔ پرچہ حضرت عمر ابن خطاب جو استے قول ہیں کہ یک علاقے توکا اگر ترا دشمن نہ بو تو منافق ہے۔ دشمن ترا بی بی گر تو منافق نہ ہے۔ پرچہ علاقے توکا شرابی ہستیں، چرسی ہستیں، تریاکی ہستیں۔ نو مئے کرا منافقت کجام ہے کہ قرآن وانگا گوشی ماشاءاللہ زندگی ہمیشہ بوان اللہ یاد کن۔ اگر کہ شراب ورگا ماشاءاللہ، او ماشاءاللہ زندگی ہمیشہ دو پیٹ ور شراب پرواہ نہیں۔ مطلب اشی ما منافقت کنا۔ اگر سیدھا مردم بھی شرابی را ڈارے گوشی حرام ہے، اللہ سبحانہ تعالی سورہ مائدہ آیت نمبر 90 توکا پرمانی شراب مور، اے شیطانی عملے۔ آتی دشمن بنیتے۔ یک کہ قرآن وانگا تو ماشاءاللہ قرآن بنا آتی دوست بنیتے۔ تو ہمیں واسطہ دنیا راضی کنگے دنبا وترا پریشان مکن۔ اور ہر وقتا کوشش کن اللہ و اللہ رسول حدود توکا بو، باقی اللہ سر یلہ دے، اللہ صرف راضی بی، دنیا ہر وقتا راضی بی نبیتے، صرف تی رب راضی کنگے دنبا بو۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔